آپ بتائیے گا کیا ہوا ہے؟ بھائی، ہمارے ساتھ ہر ہفتے میں دو دفعہ، تین دفعہ چالان کرتے ہیں۔ ہم لوگوں کا پہلے مزدوری نہیں ہے۔ یہ بھی ہمارے کو 520 روپے کا یہ آج چالان دیا۔ کل میں نے بینک میں چالان بھرے اپنے ایک، یہی 520 روپے کا۔ یہ صدر میں کھڑے ہوتے ہیں، یقین مانو ہم لوگوں کو نہ مزدوری کرنے دیتے ہیں نہ کچھ۔ یہ ہم لوگ ابھی میں بتاؤں، میں نے 150 روپے کا مزدوری کیا، آدھا دن گزر گئے، اگلے نے میرے کو 520 روپے کا چالان دے دیا۔ یار میں چالان کہاں سے بھروں گا بھائی؟ یہ دیکھو یار، بیچ میں اگلا بولتا ہے میں آپ کا گاڑی بند کرتا ہوں، گاڑی کے اوپر میٹر لگاؤ۔ تمہارے پاس پرمٹ نہیں ہے، تمہارے پاس فٹنس نہیں ہے یار، خدا کے لیے ہم لوگوں کو جینے دو۔ نہیں جینے دیتے ہم لوگوں کو، ایک ہی دفعہ مار دو یار۔ زیادہ چالان کہاں پہ ہوتے ہیں؟ یہ صدر کے ایریے میں کرتے ہیں بھائی ہم لوگوں کو۔ یہ صدر پہ ہم لوگ صبح میں اسکول کے بچے چھوڑتا ہوں، صدر میں گھومتا ہوں، یقین مانو ہفتے میں دو چالان میں 1200، 1500 روپے کا ڈے ہر ہفتے میں میں بھرتا ہوں یار۔ کرائے کا گھر ہے، بجلی کا بل ہے، گیس کا بل ہے یار، ہم لوگ کیا کیا پورا کریں گے یار؟ خدا کے لیے ہم لوگوں کو جینے دو یار، نہیں جینے دے تو ہم لوگوں کو مار دو یار، ہم لوگ پھر وہ موت ہم لوگ خوشی سے تسلیم کریں گے بھائی جان، اللہ کا واسطہ یار، رحم کرو یار، ٹریفک والوں ہم لوگوں کے اوپر رحم کرو۔ یہ دیکھو، یہ ہم لوگوں کو ہر ہفتے دو دو چالان ہے۔ ابھی میں کھڑا ہوا ہے وہ پولیس والا ادھر ہی، اس نے بولا میں آپ کا گاڑی بند کرتا ہوں، میں نے اس کا منتیں کی ہے کہ صاحب خدا کا واسطہ میرے پاس 12 بجے اسکول کے بچے لے کر آؤں گا یار۔ یہ دیکھو بھائی، اللہ کا واسطہ ہمارے اوپر رحم کرو یار، رحم کر دو۔ یہ رکشہ ہمارے پاس، ہم اس کو کہاں لے کے جاؤں؟ میں تو ابھی اس کو آگ لگانے لگا تھا کہ میں اس کو آگ لگاتا ہوں یار، تنگ ہو گیا ہوں بھائی، اور نہیں جی سکتا ہوں یار اس طرح تنگ ہو کے۔ یہ دیکھو بھائی، کس کس کو ہم پیسے دوں گا بھائی جان، اللہ کا واسطہ یار، کچھ رحم کر دو ہم لوگوں کے اوپر بھائی۔